ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ خىتاي ئىشلىرى كومىتېتى 16-نويابىر ئۆزىنىڭ 2022-يىللىق خىتاي كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي خەلقلەرگە يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىقىغا خىتاي ئالىي رەھبەرلىكىنىڭ يېتەكچىلىك قىلغانلىقىنى بىلدۈرگەن. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، رەسمىي ھۆكۈمەت ھۆججەتلىرىگە قارىتا ئېلىپ بېرىلغان ئانالىز بۇ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىگە شى جىنپىڭ ۋە باشقا ئالىي دەرىجىلىك رەھبەرلەرنىڭ يېتەكچىلىك قىلغانلىقىنى يېڭى دەلىللەر بىلەن تەمىنلىگەن. دوكلاتنى سۇنغان پارلامېنت ئەزالىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا مەسئۇل يۇقىرى دەرىجىلىك خىتاي ئەمەلدارلىرىنىڭ جازالىنىشىنى تەلەپ قىلدى. بېنگال مۇسۇلمانلىرى 1933-يىلى ۋە 1944-يىلى 12-نويابىر قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيەتنى خاتىرىلەش كۈنىدە شەرقىي تۈركىستان خەلقىنى قوللاپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا زىيانكەشلىك قىلىشىغا قارشى نامايىش قىلدى. ئاسىيا خەۋەرلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، بېنگال مۇسۇلمانلىرى 12-نويابىر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى لاگېرغا تۇتقۇن قىلىش قىلمىشلىرىغا قارشى تۇرۇپ، ئۆزلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ يېنىدا ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، خىتاينى لاگېرغا تۇتقۇن قىلىنغان ئۇيغۇرلارنى قويۇپ بېرىشكە چاقىرغان. خەۋەردە قەيت قىلىنىشىچە، 12-نويابىر چۈشتىن كېيىن بېنگال مۇسۇلمانلىرى داككاغا جايلاشقان داككا ئۇنىۋېرسىتېتى ئەتراپىدىكى شامباغ دۆلەتلىك مۇزېيى ئالدىدا نامايىش قىلغان بولۇپ، نامايىشقا 600دىن ئارتۇق كىشى قاتناشقان. ياپونىيە باش مىنىستىرى فۇمىئو كىشىدا ۋە خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ تايلاندتا ئۆتكۈزۈلگەن ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى باشلىقلار يىغىنىدا يۈزتۇرانە كۆرۈشتى. بۇ يىغىن ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ 3 يىلدىن بۇيانقى تۇنجى قېتىملىق يۈزتۇرانە ئۇچرىشىشى بولدى. ئىگىلىنىشىچە، كىشىدا تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى قوغداشنىڭ لازىملىقىنى تەكىتلەپ، ئىككى دۆلەت بىخەتەرلىك ساھەسىدە ئالاقىنى ساقلاشقا قوشۇلغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا ھۆكۈمىتى ئىرانغا نېفىت خىمىيە مەھسۇلاتلىرى ۋە نېفىت سېتىشنى قوللايدىغان خىتاي، خوڭكوڭ ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىدىكى شىركەتلەرگە جازا يۈرگۈزۈشنى قارار قىلدى. ئامېرىكا مالىيە مىنىستىرلىكى باياناتىدا، جازا بەلگىلەش ئۈچۈن بېكىتىلگەن 13 شىركەت ئىران دۆلەت نېفىت شىركىتىنى ئۆز ئىچىگە ئالغان شىركەتلەرنىڭ شەرقىي ئاسىيادا ئىراننىڭ نېفىت خىمىيە ۋە نېفىت مەھسۇلاتلىرىنى سېتىشقا قولايلىق يارىتىپ بەرگەن. ئۇ بۇ يىلقى بەشىنچى قېتىملىق ئېمبارگو تىزىملىكى بولۇپ، بۇ بىزنىڭ ئىراننىڭ قانۇنسىز پائالىيەتلەرگە قولايلىق يارىتىپ بەرگەن شىركەتلەرگە قارشى ئىرادىمىزنى نامايان قىلىدۇ، دېدى. خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭدۇڭ ئۆلكىسىنىڭ مەركىزى بولغان گۇاڭجۇ شەھىرىدىكى خەيجۇ رايونىدا غەزەپلەنگەن ئاممىنىڭ تۈنۈگۈن كەچتە خىتاي ۋىرۇسىغا قارشى كارانتىن سەۋەبىدىن تەسىس قىلىنغان توساقلارنى ئۆرۈۋەتكەنلىكى بايان قىلىندى. ئىجتىمائىي تاراتقۇلاردىكى ۋەقەلەرگە ئائىت بولغان كۆرۈنۈشلەردە 5-نويابىردىن باشلاپ قاتتىق كارانتىن قىلىش تەدبىرلىرى بىلەن ياشاۋاتقان ئەتراپتىكى ئاھالىلەرنىڭ قوغدىنىش پونكىتىدا ساقچىلار بىلەن تالاش-تارتىش قىلىۋاتقانلىقى ۋە شوئارلارنى توۋلاۋاتقانلىقى كۆرۈلدى. بۇ تەدبىرگە قارشى تۇرغان كىشىلەرنىڭ توساقلارنى تېپىپ بۇزۇشقا ئۇرۇنغانلىقى ئوتتۇرىغا چىقتى.